السلام علیکم دوستو، اڄ the topic ہے اپݨا سود، جیڑھا کہ اپݨے معاشرے دے اندر ٻہوں عام ہے۔ ہر انسان سود چیندے۔ 10 دے وچوں نو انسان سود چیندن تے ہک انسان سود کائنی چیندا۔ سود دا پہلے میں تہاکوں تعارف ݙساوݨ چاہنداں کہ سود ہے کیا، سود کیا چیز ہے۔ سود اوکوں آہدن، مثال ݙیندا پیاں، ہک بندہ ہے، او کہیں کنے قرض گھدے سی، بینک توں قرض گھدے سی یا کہیں امیر انسان کنے قرض گھدے سی۔ قرض گھدے سی، 10,000 قرض گھدے سی۔ سال بعد اوں نے 12,000 اوکوں ݙتے۔ او جیڑھا اتلا 2,000 ہوسے، او سود دے وچ ڳݨیا ویسی۔ سود نال غربت ودھدی ہے، غریب دے اتے ٻہوں پریشر امدے۔ غریب بندہ ہوں ویلے سود چیندے جیڑھے اوکوں مجبوری ہووے، شادی کرݨی ہووے یا کوئی مسئلہ مسائل آ ویندے، ہوں وجہ سوں او سود چیندے۔ تے سود ٻہوں وݙا گناہ ہے۔ اللہ سیاں قرآن دے وچ خود آکھیس تے سود حرام ہے، لیکن آپاں مسلمان سود کوں عام سمجھدی ودے سے، آپاں سود ہی چیندے سے ہر ویلے۔ مجبوری دے ٹائم سود چاہیدا، مر ونڄو سود نہ چاؤ۔ میں تہاکوں ایہا درخواست کرݨ چاہنداں کہ زندگی دے اندر مر ونڄو سود نہ چاؤ۔ جیڑھے ویلے آپ صلی اللہ علیہ وسلم معراج تے ڳئن، اسمان تے ڳئن، اللہ دو ڳئن، ویندے پئن تے راستے دے وچ کجھ بندے نظرے۔ انہیں دے جیڑھے ڈھڈ ہے، پیٹ ہا، او کوٹھے کنے وݙے ہن۔ آپ صلی اللہ علیہ وسلم نے جبرائیل علیہ السلام کنے پچھے، اے کون لوگ ہن؟ حضرت جبرائیل علیہ السلام نے فرمائے کہ اے او لوگ ہن جیڑھے دنیا دے وچ سود چیندے ہن۔ سود گھنݨ والا، سود ݙیوݨ والا، سود لکھݨ والا، جتی وی شامل ہن، یکائیں دا گناہ برابر ہوسے۔ ایں سانگ میں تمام دوستیں کوں درخواست کرینداں کہ سود نہ چاتا کرو۔ کہیں کنے قرض گھن گھدا، لیکن سود نہ چاتا کرو، چاہے جتی مجبوری ہووے نا، سود نہ چاتا کرو۔ میں ایہا تہاݙے کنے درخواست کرݨا چاہنداں۔ سود نال اے ہے کہ غریب دے اتے پریشر ٻہوں زیادہ آندے تے غریب ٻہوں ٹینشن اچ ہوندے، ایں سانگ اوکوں زیادہ بیماریاں پوندین۔ ایں سانگ میں آکھݨ چاہنداں کہ تساں سود نہ چوائے کݙاہیں۔ دوستو، سود اسلام دے اندر ٻہوں وݙا گناہ ہے، لیکن آپاں مسلمان سود ٻہوں زیادہ چیندے سے۔ ایں سانگ میں تمام مسلمانیں کوں درخواست کرݨ چاہنداں، جتی مسلمان ہن، کہ زندگی دے وچ سود نہ چاتا کرو۔ اگر تساں سود چیسو تاں اللہ سئیں تہاݙے کنے ناراض ہے، معاشرہ تہاݙے کنے ناراض تھی ویسے، ہر ویلے جھڳڑے ہوسن۔ ایں سانگ میں تمام دوستیں کوں ایہا درخواست کرݨ چاہنداں کہ زندگی دے اندر سود نہ چاتا کرو۔ خدا حافظ، اڳلی ویڈیو دے اندر ملسوں۔